waqtiga wadayaal waa qayb kale oo ka mid ah barnaamijkeena waayo joog waxaa maanta inoo wada jooga Faisal Maxamed Maxamuud iyo Yuusuf Axmed Xasan Yuusuf Kanache waxay ka wada tirsanaayeen guutadii tobankaad maanta si wada jiray noogu sheekayn doonaan waxay inooga warrami doonaan aan Yuusuf ku horreysiiyey howlgalladii Yuusuf uu qaybta ka ahaa ee sida go'an dhaale bisiqa sidoo kale burca goobo bal Yuusuf kusoo dhawoo bal warran bismi illaahi raxmaan raxiim marka hore waxaan salaamayaa dhammaan baahda saxaafadda waxaa kaloo aan salaamayaa hadhaageysan waxaa kale aan salaamayaa ummadda maxaa dhahday reer Soomaaliland oo dhan midna waan duca oo waxaan leeyahay ilaahay wacyigaa maanta taagan ilaahay iska nafkara siiyo madaxdeena laha afkar ilaahay ha safkana siiyo ka khaldan ilaahay ha soo hadeeyo taasina way ka duco markaan ka bilaabo saddexda howlgal waxaan ka bilaabayaa ugu yara horeeyay kii howlgalka qocon dhaale qocon dhaale waxaa jiray ciid yar oo kooban oo laba gaari oo laba gaari qaad wala ah ayaa baxay oo Maxamed Xaaji Muuse watay Hargwaaf astaghfir allah subhanahu wa ta'ala samaha waxa watay abdunuur boobe yenki loo sameeyay xadiin ba watay marka anigu kulli laba nin oo si ay u kala sareeyeen ma hayo ciidankaas guduhu galay eeryada laamin la xabarigeeda ayuu ka talaabay wuxuu maray wadada eerya buurle iyo meesha ay mareen koryoodii eerya ay mareen waxay mareen eeryada waxay ka talaabay meesha laydu qayamalaasi kaga dhaceen wadada ayeen burcay hargeysa oo kala baxday weerarka loo jiray waxay ku wajahnaayeen markaa meesha laydu go'da weyn oo ciidan degana waa la ismutay dagaal baa ka dhacay halkaa taliyihii labadii taliye mid ahaan ayaa halkaa ku gooray Cabdinuur Boobe ahaa nin kaloo magaciisa aanan haynin inuu la geeriyooday nin la yiraahdo Muuse Cabdi Cilmina uu ku dhaawacmay meesha oo imika noolo reer miyiga imikaas way markii intaas dhacday way soo baxeen xaggii dhinaca ood weyne ayay u baxeen dhinaca markii ay u baxeen dhexda ayaa dhul ay deemari kar waayeen kaga soo baxay saddex ciidan ayaa isugu yimi ciidan waxa ciidankii deganaa meesha la yiraahdo Darimara ciidan ka dagaalamay oo ka daba yimuu ee ciidan dhinac kale ka yimid oo saddex ciidan ku kulmeen oo gaadiidkii nimankaadu calaa ayuu kula xalin kale uu ka dhaawacmo la yiraahdo Ibraahim Xagar uu ka dhaawacmo barti Muuse Cabdi Cilmay kaga dhacday oo ciribta damba ay isagana kaga dhacday labadii gaadhi midba ka fadhiistay waxa watay gaadhiga waxa waday nin Allahu naxariisay bardhowd bardhinta loo yiraahdo Abiib Sandeera loo jiray un qaad walaayaasha ka tirsan ayuu ha gaadhiga kalena waxa waday laba gaadh qaad walaayaha gaadhi kale waxa waday Ismaaciil Cali Xasan kala laada Ismaaciil Cali Farlo loo yiraahdo aduu gaadiidka waridaas halkaa ay ku fadhiisay lagu qabsaday imanka iyagoo dhaawaca waxa la soo saaray gaariga Ismaaciil waday labada dhaawaca kiina markuu fadhiistay dhaawacii way suurtay waxooga ku soo qaadeen meel bay dhigeen labadii dhaawaca ahaanina wuu ka soo lugeeyay meeshiinina adigu akhriga waa loogu tagi doonaa xagga damaan kaga soo dari doona warbixintiisa raggaasi dabadeedna wuu qayb qaybsama waaye waanba meel marka way jabeen waa hawa laga tagay marti gaadiska laga qabsaday waa habqan waaye qayb meel bay soo martay waaye qayb Hargwaafyo Allahu naxariisay aan ka dhamaan waaye eeryada ilaa iyo meesha la yiraahdo ilaa iyo meesha la duur cad eeryada noqodku iska noqonayay shan buu helay halkaa ka soo qaaday marana uu soo hangoobay anagu markaa waxaan ahayn ciidankii jidgooyada ahaa ee xuduudka xidhayay burco goobo ayaan kaga jirnay difaac markaa ragga badankiisu ugu yimi
شن يلي إحنا هاي المويان وماش هلا يلا هذا حي كالبيت كذا أيها إنما كله هلا نمر كبوس كعررو هذا وشان نبى ماش هذا قدر قالمي نبى الله وعمله نبى كحي نكرر وده وعمل هذا قول الله نبى يسكت وهاري نن إما كانوا له تبليغ يهور إلى هذا سلام إبراهيم جيلال أو تبليغ يه برجع واحد لورد شيل سلام بور بلورد شيل مقوان تبليغ ضعيه إني كسوها نن مرك إذا ما خاطر ما كل تيو واحد لورد شيل موسى ياسين عبديو الكبار قلبك ما قاعد يرى نن برضو الله أبوها واحد سكوها لي وان قوس وشام واحد سكوها لي ما عبد الله أحمد كاهن باوينك كوهرة لا بد من يسكوهرة بس هو كنت ستة عبد الله أحمد كاهن عبد الله ليش بقى لحبش عبد الله ليش هو بحس ليش واحير ويراني ده أدل اللي يربوها قريب بس هو كابس بس هو كده دم كذا عضي بس هو كه تندمه هي كذا عضي فكده وعمي كيران يرو مركو قرص كده وعمي قري نور ما دوبي حين كاس ستة بولا سوهرة عبد الله ليش بعد دعوة عمي هو بحق الكل بقول بقول جدًا بي وصوب حيسون هو كسب بعد قبل كده وهيلي and أقول ما كان صوب هي الكل بقول بقول جدًا بي إذا كي يقعد على كلاي خاطر منو أنا لقى صوب حي تبغى قرية أنا لقى صوب حي لكن هو تشيلين ون هي وتشيلين ون تشيلين لا يما قرقارين خاتمة لو قلنا ويدو وح مكسيح ما ينكي تليه طبق رجاله خاتمة وحيسين اللي يقولي شلي علي جدي وهذا فهم بدو لما علي جدي هو يدوه إنه شو رنشل هلا سولها علي جدي أنتم مجال دي شيريي أو هن شبي إنه وداد هو لو رنشلي أو عامر أولي لا نقوم سوكا عليو يصبح حاجة يقول صبح علي جدي برتا سكة قد عض برتاين وعن داله أي كذا عدد وودنت هل كا مركي أنو تشبيني أي نقول ورد الأية وبلع بدن بلي وعند هذا وهذا رسالة ملاني هاد بو أي بدنها هاد بو أي بدنها هي حتى تكلم كان أنا حتى نمودين قلوا ده كله مركي ودمن دونوين علي جدي علي جدي أنا حتى نمودين قلوا ده كله على كل حال لمن كونوا تشبيني وكلا وكلا ياعين وفرق بدم وكلا يني هل كأنه جمره كفر حالنا وكلا فر حالنا حبة دعينين يوم نرجعين هل كأس وكلا صوص عضا ونك كل هاين كهرسناين هرسناوي والكبغل قل بدلوا له ستة وكتر حبة ضوء هرسنته مركون بسوا وكاسو كليه مغنا كاسو كليه نما كذا دفتي مو يعني يا الله مع يا مع اللي بضع ده وعمل لو عود ذي اللي جي مو يعني أنت كله صوص عطي وحود مبين الكبار أنت كل مع ده وعود ويس الصور ويس الصور رأي مع عبد الله اللي تجي وحي والله هيا ده وعود ولا جيم كله لبني نور ده وعود ولا جيم لبدي بقول لين ما مغشى نبى شن بروح زيس ما مغشى تاريخ ذا وانين إما كانوا نقول هالك هردا قبض علم فرمس كويس تاو وأنا نيرس هو حلا إلى هذا عين وحلا إبراهيم حجر بالينا إبراهيم حجر بالينا أنت عاصي إلا بحد علم تابي شاسو دم إلا بحد إن موسى عبد علم بالينا هذا يو هل كان دب قريالي حيث أنا يبغى حير كويس تا موسى دب لكم قعديري إبر بك سكر علبتن لكن سكر تيسو كسر عليه دو وسول لقي الكاسو سو لوغيي مرحله دو سو مري فير بو كو سو بخي ميش لا رمي لافت لا دحا خي قلبيت كيدا تبدنا نكي مركو ورابيي و كشكيي نكي تبدنا مركو يركا سو سو ديبو ايغي و خاركاي سو خاغي اود وين و عراراي و دبا مرتي ماركا حقي دا موسا كا سو مري و مشو بور رات كيسو موقن مايه ايو غلا ان بدل مركو مقلابا
إذا كوسو بحي ماشي والواء لو نكتب النقطة إذا كوسكين كوسكين نقطة مركب وبحي فير كلو كوسو بحي أو نلا إلى هذا حلا إلى هذا وحلا إلى هذا أحمد حسين عرالي وياه ونرى هالشيخ مكذب وياه كود وياه أمس عرالي ليلى أمس عرالي قلويني وياه نكيبو يمي نكيبو كا إسوارستين تدعيرون كسب كوسارين كا دير قروة يدير بريسة يدير شاه شاه هي بريسكي قوبتو كسي قروة قينا انتو سبقو شيلاي وصنكر سبقو شيلاي ويبعقوطا انو نعين كاسبانا هاي بانكاتو يهدي واكو بريو هذا كوتالا إلا هاي سيدي بكسو بدبادي انكا قوتي كسو كانا او بالغة سارو دلبو قرمدي لدو بقدودة كاسين ساسو كده بايمي وحاسوها دي تايا دي كده بايمي وحاسوها دي تايا دي نكي رقو قد بيهي الكبوقل مركي يرو نوسو جرا لغرتي والاقوخل ياعي تورتا لغو سوقاتي عقبك نوسو سعونا تورتا لغو سوقات برتي بقاريق لغو كير سوي تورتا لغو سيدو دابا دي سيدا سلم كبحم ويا ما بعدنا من الدعوة عام وسوى تنا سوق هذا سيف عام إبراهيم حجر ها ليش بلقي وكذا وعوينا ويا تبدأنا وحيري كيس كي كنا نقول سوى سيفا أبى هذي هات كذا بع أبي سمر كوري سوى لا لا سي ما لتي هوري حاجة سنس كتشي ما نسي ده بلا لوادنا قار هور أو سكارو أو قلالانو عندي عضويان بدن الحين أي جزء ردي، وسقط شيء تي، كبرت تي سوحي سو هذا وسقط شيء، سو كبرت تي سك شو جه، أي إسلام أري له شو تكو صباح، إذا ورجع بوله ده وحقه عسى مركع ما إنه قصوا شو جد هلك كود الأمة ده إنه قدر جارو، إسلام سقول جب تكتي ووش تكتي وده جيري، سو عمله قدر جار، بس يبقى ما له بقى حسيا وحلو قصي شر، آخر كبرت تنبه. وحكتي سيلا هلاي ها ايال قبحة واي مركانا ايضا اوهرق وفيه قامل يا قبحة واي ومد اي ولاليين يوحها موياني ها اياين نسعودي واي ودال يغانوها واي ماشا واي يقولون نكو دي ستراوعاها ها ايا هل كادو العضي لهذا بنا كادو العضي بولي حقا وقويك يرحيك ايا قولت الله له قالي لان لوبر ستيشن واجير انه عنق في لنا اي كصبح واجا قولي ها تلالك يوحا وبحي هاي شغاله يا غاريه يوحا ويسوك حيست واجا يبو غاريه وتين يا غاريه نكو كدورين يا غاريه اي سوق ابسدين يا نكو دي داو عها وحا الله يوحا ونسيته اي قحي مادل ما يري مادل واجا لمنكي وحبا ما يكدل ما في لايه واجا ولا يرح حلو برجع زمان ولا سكي سيدا يباين ما كي شغالها ها وبريش كاسي سيدا يكسو أفقع وكي قعون داله واللي هي ستيتنكي وحيمي كي بيسخ وأنا أني أدو كل فوقين وحنو يسوقون لمي ما شاء الله إلى هذا رمالي رمالي ها وين مركا وأنت تيجي كذا للمدي هي أنت تيجي كذا للمدي سفيا وين أستيقنا كبدا أنا لصعوتا وين تليه إذا كان دجال كله جايبين لي وربحين من نسي كم هو مركا أحمد مريم محمد وين وين تقال بنو غادينا تقال كاسينا وين سيرك وقده قده ويا وحشرا ايضا انو وشرا اين ببو ويا انهم من الله هيني ويا هدي الهي انو قوليو ماشا هدي الهي انو قوليو ماشا هو
كوبحن سوهلو بيين وشو راكونا سنو ولا بو هي او قعدتي تي لاي سوق ليو ها يسكا قاطا وي وانا شروكا بينا باي لهدي وي كل انا قاركم نقضي هذا قاركم نقضي انا قاركم نقضي وي هو الي انا وحي اذا وحكي ما اذا وحكينا ما يسمان هي اذا وحكينا الثانيه هو هي ما شفتو وي اذا رجعين وعدها قليل وي ويقول يا رفوري انه قلت عيد ويقول يا رفوري وي وانا غاغر وي لا من الحمد حدود كذا عن وعي وهي البركة الفريعة الزاعر وكله يحن هاي ماشي لا دم إلا بودي أنا مرة فربضن فربض ما النصيب بضن بيها يدو مرة هناك مرة مرسوب وليس شيء وعي برت أصلا كتلون قرض الشيح بنا قريح من قلبيت كمر حبشي دي لما ما ولد ما دافع يضل لقى قريح من توزيع حدود كانوا على دكة أريدنا إن ما إحنا دينا إن يسوع دينا قريب الله دك قريب أي الله دك وحنفلي فيصل كان يقول هذا إن يوسف وقادين عبد القادر كوسار وقايمين أي قول هذا عبد القادر كوسار أيوة السعودي قول هذا كلا قريح متسارع ولا ما قريح الموقت مد بعيد كده جنا توقيع بعيد كده جنا تنحدر كتالنا وح هلك ماذا في عندنا هو قايمين أي الله نحرز سجن أحمد بن هارو قريحهم قلبيت كذا مر كانوا مرنوا حقه وقوي قلبيت مرينه أنه قوي بوجس يوجد بينه أي مدافع إذا بلا منس وبيم بيمكو والله بي أفرتن روما قرق بيمكو تضرب تضرب ودعه تضرب بيم كيف الجوه بيم كتضرب تضرب ودعه وين هرتوتا ده تدرس أحد نقوم مغني هنا ها في قريحهم ها أي أحد نقوم مغطي وين أدموده سامر كم قلنا جدودي ما أدموده سامر بحضر عيش كم برسي وعي كود هرقة سيكا بحضر هرقة سيكا بحضر طيب هذا كالبيت بانو كانوا يبسقي وعي كارا مر كامر كما دافع قريحهم كبلا بانتي كارا أقر مدين قريحهم يسلو قرمو وعي لحنا مركو مركا يابو كور آيار كسيقة دي يدي وعي ويسسور روغي وعي كاديس كا أرقان ابتدت سيقا نظام كالاوسية يساو تليوسية وحوها sidoo unug u kala baxo iyo gaadiisku kala baxaya waaye midalan organa sida ciidanka unugu marka uu kala baxayo dagaal qabsado ninka ugu horeeyay qori boobaba sida waaye ninka ugu horeeyay qori boobo kan cagaala ama barbeedha ahado amba maxayna hadaay ee bardalor ahado adu qoriyeen boobada ayusta waaye ninka sidii uu boodmayo uu dhacay horu kariday waaye ka ku xiga midigtu suu galay كوكوي كذا بده يقول لك كوكوي هذا يقول لك استكواني مركز نمو ولا بقى كي كهرو يحقو بحي ما حقك كله أيوة بحي يقول لي وياه كذي كتاسو كله لسي وياه تبدي مركز ما قال لي وحير ير ير صديق بوشرو أي بي إم قا قابنا يوبر ده ديال لوك هنا مش تشيني سو حق قابن ورد تو رد يسوع قابن تاعي أي نصو قابي كاردي نلص عن كاردي صباح أبوها ونكا ودانا الضرر والحريف قلنا كان كيل هبا ودانا الضرر والحريف موهين سد احنا ما نشوركا قلت لا حقي سوقو حيقا دابا دي مركب مدافع دي نقصو هوابطي وداك انتو لا وركاسو رقو قاري كبختي لما قاعدو وانا قهر ريا بيبا احمد مرة لسعودو وحقا سنسا ريا هاي يتشيب دوبس عانو قهر ريا هلا مركب سد احاد بونا قاري كبختي لارباحا حقا شاكا صور بسي ضرر وركي الرعي هذا استار قرقين استار ما كقرقي هو استار يا دو قارو ولا قارو كل يد ما نكبر حنا ولا هذا سيدي بع كل يد كوكلا بحدا وانو بلون إلى هاي ونفدو ده وحنا لبعد تن دقيقة كبدني أي حبة سعود وعي وان كان عسلا مالتها وعي مرتبة كتشو مثلا لا قاعد يحرك كان عادي قد ورث وي ذا بعدين من فيس ككب حنك قدام بي ها ايام الدين عيغا مريون الورش محمود بلاكي ولين عيغا مريا انت ذا بوز ايو كبيتي ترى شيء وي بدي بكالك شوكو كان عجل هذا سيدة شوك شوكو غوري بس وكان ستار ولا كانك الرعي ولا كانك الرعي
صدق يلا واحد نمي أنا كي أنا كفر أنا كزول جدا ويا بريك ما نبرتن ويا ونقول كي كنا عسوا ونقول هريجيو هي وراك قات ويا خوري هي أيك قاتو تكيع عاد كارك أكو طورة ما كصوت شنا قاتكي ويا بوش كينا واحد سكو خمسة ذي كان مكارك سيرت شو كان عديد ليلا كان عديد ليلا ليلا كان عبير ليلا هي يمون يرو أنا وينو كورة هايو حلو نشل صقر فيصل بكر بس بعد ور ليك حكم بعيدة وبعدين بوش كنا لابتنا ويسعيد كوش على ويا هلا منا لابتوها منا سنت الوقا جو كان سنت اللي بيرموها ويا شو معنا كيبوس كسوقاتي ماشي ونقبسن توس بنقبسن ويا كاري ونقوم ويا كاري قوم هذا اللي ما كاري شو جو بدنا ونقدر نوعر بدنا ونو وروشان كدغن واي اون شي با كودعاد مركيبا واي نديم كتب عن هو دبا قريا لو هيو لين عبد باسوك واي اي حبيت شي با كودفت واي هو تبع انا والله انك القلابيه واي حلينا هذا حلينا هذا عبد محمد ابراهيم عبد باسوك كما قادر واي ان tabadan sidii baan ku qabsanay meeshii kaari kale u dhaawac araray unaga dhaawac araray waxaan qabsanay gaadi alaba waya oo ku SSDF to ha dirgi la gashay waya waxaan qabsanay gaadigi ninkii loo jireen qaale noo lagu garanaya diba halaal isku qoray oo UD as waya way soo raafay waya wuxu saaray waya waxaan qabsanay booyad yar oo ku la jiida way rasaas ayuhum nu alamki iyo waxan ku wulee wixii gowrada yareed ee tikniga waxa la saarmay alamki iyo ya gaarigeena qacaan wax gaysan ka buuxinay weesh waa telescope way weesh waa telescope wax walba way laan du ruqsi iyo qorayuhu iyo waraabeey ha saddex asbuuc ku ta way waxa haystay هل دوم لو نجي هل دوم ومرة هل كان لا أقول لكم قبتي إيه تقال لكم قبتي كان محاين هذا إسس بحال كان محاين بدلات تقال الأحمر يا مرة لكم قبتي لو ما هل دوم ما لو نجي هل دوم ياد قرنث سعيد دوم سفيا نك ثمن شهستي ويا كم بدل أنت نبي كان لكم قبتي بس بدل ما لكم قبتي برجي هريدة ما قرنث مش ده إنه مدرسينني لا صار هذا ما شاء الله قبته الوقوع سبعة قال لا سبعة الوقوع قبته مركز صار قبته مركز صار قبته ورسيده هي مركز ده سعيد دوب على هذا سعيد دوب على ورسيده هي وياه سمعنا صار قبته أوكي مركز سجى عيدا كا أمان كم يش قبستين سجى قوته سجى هي سجى قوته هي تلي قوته كاها وياه تلي قوته وياه سجى كاها وياه ده بديت وسيد مركز صباحنا وياه سيدي وياه إيه كصباح مركز الحردي يا كصباح هي إذا كيمي إذا كيمين ورابي يروح قرر أساسا نقول سوف ذي وحنا ما قرر قاعدي ألم كهابة تاير هذا كم بنشره إن مر كورب بنشره هاي إن كواس بنشره ما كلا تاير بعمر تاير رست بيجروا لي هو فرست قاعد قاس تبي نقول قبني بقى معه هي صاروا نسق قبنا وان كتجن هوا وان كتجن قاعد قا أحيانا ما كلا سعوني سلدي كي أنا قالي بودي يرد يد قريو إلا أفرتن قريو محاين هذا نوع غلبلي ها هو ذي قرية راية سورة رزقها ها إلا أفرتن يا قريو مانو كفران أوكي من الله سكن واي وحنا قاعد نسلحنا واي نقول له وعدي نقول له وعدي مطبوها واي ونقول له بقدر بقى وكل انتبه واي شان خلوا بعد بدأ كل انتبه لنا هاي وانوي مين ما يسكيسيو ها قوبتنا كغنين ماشي أقول سألك غني واي أفرتك الله قادة شنتك الله قادة شنتك الله كان أفرت تيمو يعني تيمو واحد معك دعوة عند سليح ما نسكوها سليح بركا عبد دعوة عند تيمو يوم إذا كتك تيمو يعني شنتك الله سأصفر أفرت أفرتك أفرتك الله سأصفر كويس أفرتك الله سأصفر ما يرى لكو أصلا واي ما يرى ها أيام لكو أصلا إن وبليش كاسي ها دعوة يا دعوة هو تريد دعوة عاد شيء ما يمون بضني ركبت خذ مين على كعدين ولا يلا دايما كلا يلا حلي وربعه حليها يبا كم ذها مدح مدح
اسلام خاش عسل لك عضي قول انت مدح مدح بدي بكرة انت حاليا حيس كي راية يمرق دمناين كلو دير تشري ولا شن لحنن يا لو عنا هبد كود شاف يلو ما شيء دقي ها يا لك عضي اوكي شاف يلو ما شيء يا لك عضي كان هرق قعن دا كان لفتي سلاو عن انت ما شاء الله كعضي أديك كلا كعدي شلف تظل كعدي كلا شتلا ورنتي. ها. مركا. أبليش كاسي سيرة. يكسو قبل قبل. يكسو قبل قبل ويا ده قول بلا قليني. ويا. فرت محمد يا رامان ولا يقولي. ويا. إيه رصاص عادو ترى بدن. ويا. والله قصو قات. لكن مركا طلاب إنسان. ماذا فعل بس كيس أي جواها بينها مهم كا أورن تقولي كذي ترتين أكو قرعي ترتين. لكن ماذا في عمدنا هيسال دوكية؟ يتوه بيدنا عون شرتي. شو بيدنا عون شرتي؟ ودي قراعي شرتي. ها. أوكي. إسرائيل شو شنو ويه هاي شرتي؟ هو بكي واحد وينه؟ ها. كوا بق أنت عرفت بابور تصارع. إيش حتى سوق ما لنا هيسال برجع. وياه. شركة يلبن هيسال أنت ربطني. وياه. لكن سيكاوي ضبطنا. وياه. يو برونا يجيب بك يوحى. هل كامر كامر سواشا. هل مدافع مركعين أو حوير رسان مركع اقتلاب رسان وين لقاضيه هي قلت مدافع وين رسان هو بياليه سبعة يقر بيه ما هو قوي أفرت كابن رسان وبالديك لقى سوقته وعي أو هو حبش الله من ده وعي مركع مركع وبليش يرى جذها الله قاضيه حلا لما قرأ عشر وعي والاسمه بيسجل وعي لكن مركع وير وين لقاضيه ها مدافعين ذا حبشي ذا نوان وهذا يكسجر سفيعة كايا نوان وهذا يكسجر وما أنت هلفتي ذا وشو بكايو مركا سا سوق الشخص وريش خفيف كاه بدال لك كذا يو لازمو بيسجر ولا ميل ولا مقراج توجو هذا توجو ها ده كل فاخر عقيره مقراج لكن وريش كان تقال كا صفية صفقة صدق كذا كايا كا يبغى حبشي ذا الله غضب ولا يكسجر وما هتصدق سبع عمر نص هذا ويا هقول كاساسوك صور ما ذي كاساسوك صور بسقة بسقة قول في عمر كهش أديات بركي برعقو وأنا كبر كبرعقو أبو برو ثو كله هو يمر كهرب دكانا رجليا ولا بدي نبغى خوات ترسانة ده ماي وتدعم ترسانة وتسكو جوتو ما نو سكو جوتو بعيدة هاي هاي شيخ بشير بالورشير هاي برو كاسو عين كموي شيخ بشير بوها وي وحنا سودي اور بويا وي واوارك الصبح وي هذه الشيرال شفتو دير لها غير شنو هاي دبا يقولوا غتا بدل كيدو وغيراتك وي هول قال كان اذا كيسيا ضر سوق غادينا حتى لا ما قبنين اول راديو دي حتى لا دغيت شنو ولا كان شنو لا ما قبنين urki siyaanada aha ee meesha degana oo waxaan labatan gaarinba ka jooga ayal soo weerar laakiin dema dheero dhobo gudud halka la jooga dhobo gudud iyo burco goobana aragta filayo aad uma kala fogaa waa labada meelood isugu dhaw ee burco gooba iyo dhobo gudud iyo dhobo gudud waxii waxii soo jiraa ilaa qiyaastii 10 km ama ka yar ameelaha war يا ساسي مقارنة لا لا تبغى ما كير ساسي قد وينير بيرك على فان وحود عكتاي برعق وبحود يا بحود سدا يرك وقد بحود عكته ويرك على فان ولا إير يرك قلبي سير سند قد بيسك يريه وحود إير يرك قلبي لكن ما كل فوق ما ها ما كل فوق فساسي ما كيد عضي لقوم بكسدة إلى هاي وشيء كده شنو الله يصور أنا لقوم بكسدة أبرعقو أبو مركا أبرعقو هيه أيه قربت كيو جهر يدي رجي مقارا دقبتي شبهد هاي يهو بطن محاين هذي خاض ولا يا شي بيلا كتشني ماشي وحي هيد خاد كان لوحي رجل واه مركا دوب قدود ها دوب قدود خاد كان سحر زاد المقال ورجلي ها ولفتو يسو اللهم نحن سحر كاد وقايب غاتي وقوالي يسو فري هاي ها و قاد ولوينها رجي قاد ولاش وويناها خاد كان لوحي رجل دوب قدود وايه marka gaadiid aan labada ka yarano gaadiid ka qaad walaayaasha ee jooga way saasalaysku soo guray marka maanta qoralka siteen miya
وأنا أقول لك ستي حركة ستي أنا أقول لك dagaalkii oo lagu kala fanjeediyay oo marka de wax la urunayo furki la urursanayo khasaaris uu yara nin gowrada tignika wax ka wado loodan jiray Cali Cabdullaahi Ibraahim Cali Guray loodan jiray taayirka isagoo sawul u dhacaya uu leeyahay barbaraar ima banaan buu ku soo baxay ayaa beebeegi meesha lagu qabtay soo beebega kii toogtay waa la qabtay beebegi toogtay ومركي بلديك لوجي بيها حبشة ده مركها حبشة لوجي أيش هو ده تشري ولا السعودية ومركها هي مركها تعلو بورنا ولوجو بوليست ويا كان كرنا ولوجي بيه كان ولوجي بلديك وحتى كاري أربعة لقيا خمسة حبشة ده هاي ويا مركها حبشة لوجو خمسة تي قارجي ويا وحنو هاي السنة ومتريكي أو دوينة أنا لقيا خمسة نو وحبس عري ويا بريفة ده ويا markan waraagayno nala xamarayoon day isku nacayno ha waxaan kala wareegnay qorgi ba qaaday qorgi kala wareegnay waxaan saarnay oo wan trigi ma saar qorgina waa wasuug ba saar suuq ba saar markay gaariga uraal ka bay rabaan qorgi ma rabaan ya gaariga rabaan qorgi ma rabaan bagasiyi boodan oo kacaysan oo aya saartan qorgi ha waa wotriga bari horan saarnay shilke ha بغاسي هي
أنا بدو يسكنوا لغة سن. واو. بدو هو هجاري كا وانتري كا. بدو هو بعاسها. بدو جاري شتة دي شاهو كهوفي. يا. سيفيا. شتة دي شو كهوفي. سيفيا. سنت هدا كارن بدو متكلم. هم. هو ضبروا يا. أي محل هذا أي مقبسن أي مقبسن ذاك هو أنا أسكتوا دوا وريشنا ده مركز بقاسها ها يا غوري كذا وريجن وعي ومركز منا قرآن الله قاله وعي هذا إيركي آخر كي وعي قرآن الله قاله وعي إن وريش كاسينا سيفاسو كسو جب جبوب سيدا أيك شرما أيك كسو جب جبوب وعي كل دي هذا وحكتي وحي وحي اللي هوري سفيا حياة بده ما تكتريسه وياي ما تكلم إلا بيسه وياي وهي بكمل إلا به سفيا مركا بري هوري بس كحي دول سيف ويوبيد محين هذا إيه إنت منو كده اللي يراي هو أنا حاسس أصلا هاي سفيا كل وحياة بدن ها تقول رافراف إنه كتير وين جود جودي كل وحياة رافينا ها تفاي سبب بريك سار دور أوكي السلام عليكم ما لو حد كبحصلني كله ده هذا سيغدره مال ميل بامينا وحده دمشي ادا وخبا ويهش وحا دونتينا دب ugu noqotaan harawaf baa idinku war ma noqonaysaane dhaw laba xaga xiro si soconayna halka gudumisi ma waxa ku dambeeyne horta de maalinti maalinta maalinti ko risan guda soo gal way habeenkii oo dhan waan nagaa wada ka ciyaarayni heesaha qaadeen igor ka wada heesa waxa qaaday he نين لو رجع أحمد نور قمامي وتشوكس لو رجع لو يرى قالوا فناني ثناها هيك دوا ويا يدنا هم قالوا قالوا ليه ويا مركا هني كي مركي وحنا سكوا قايمين ناي ونصار سكاري قناي تحت برس كيدو فيصل وقريش مرة اللي بالي ده ونروحه ويا حاجة قبل فترة دلوا هو يبان قصار ويا ورا ونقول هذا تقول تحت هو بكل هذا تبلوا هو بلا ها ورا هو مركا نروحه نفريسن ميروك مر كربان صور لكنه لو بقولت من الصبح ذكر نمو ميردي فرزه وحنا لكن هالك إسماعيل ديري ولا حيسائين كربارك هالك وذكر إسماعيل ديري قديم ولا حيسام لكن سفيان خرس جحونه وين تي إكسن وحنا لكن هاي قديم يقول كل حدود وين تي إكسن وحنا لكن هاي نال قل قل يا عبد فارح ها ولا حيسام وين تبينا هذا هو هيك هالك تكنو هيسك قالوا حيس وقاعدين كاس وحي هاي ها Adiana Rulkaibo, Liku for Lagan. Adiana Rulkaibo, Kachoku, Gudubnan. Adiana Rulkaibo, Lamara, the Quat came. So, Maricamada, so Maricamada. Way. Yes, a sugado, and a little party will have for dinner. Hey. Oh, Yega, Nicassi, you have to like a self rubber, Richard, and Kalo and Kam sign it. Said the Hanan. Again, the Kalyani. أدم بقولك لا يغني، وبلش يكون عيدا مهين، والوضيع دا وضيعش دا قط ضها، إنه قبل قبل النفطو بينه، كله هذا لو بتجي، كأنه ما نسي عبد فارح ما تشوفني، وأنا لو قادي، ووضيعي هيد ما كاب على رأي، ودمين استجي كلامنا بتكيبه، والمكان كله تشوفه، وضيعش بحرد من السرقة قلي، وين؟ وضيعش بحرد من السرقة، وما أنت بركات دجاله من دونه، أنا قوله، يا ما هي ما أنت ما هي، وين؟ waxaa dagaal iyo waxa uu dhacay jiray way laakiin ragade ragu noo kala soo ay reerood weyn way wuxuu yiri hada aragtaan inuu ku ruuxmay laba hadal karta haye hada gacma dheeraha imika in uu shubila iskara oo marka oo gano joogay dawladda kan si aad idin ku joogay haye marka si aad u meesho joogum buu way hada kii si aad baray way laba hadal karta buu way حسين لباح من الله نروح شيف عاقل حسين عيب لباح لما هاد ذكرته شيف عاقل حاج حسين حاج حسن لما هاد ذكرته تيغ محمد إبراهيم وها بيرة لما هاد ذكرته اللهم صل على محمد هذا وفق عين كاثة أيوة تري لما هذا وحدون سامبولي لك شو بقول لي هي تمرفض لي لا بقى حاج الدهران صدق محمد الرقية أفر أول بك رجع كاسة أيو دين تري رجع كاسة والوالد رجع يقول يفضل جني ورجع ويا إيه بدنا مركي رجع يقول يك ويا هي كذا قايل سير حماة هذه هذا قالوا ده قالوا ما قالوا ويا كبعد يبغى يسق هذا تبي نصدح يا ريال ها أيو
ميانو سادنا وانا قاعد كذا ثقني انا قاعد كواري دي فول اينا وانا كواري نلا دقاقين اي بهاش وكستي قياسي وحي نو جرتها حتى يقول فقاتو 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 وحي نو جرتها الا كلامير كان ورعتي هل كان مركا لقي قياسو الا كلامير كان ورعتي يهدو يقول فقاتو نو جرتها وانا قاعد اكون نقن يتكو عيني اللي تعيدك ماشي ولم يصربيا يا له صربيا ونكو جوجين بار عاد وان مركبه قال قدبه ديرو كوبان بو قبت وان كبخنا هلكا بار عاد يجيني لا يدخدوده ان حبت ساكنري وان اسك دافن جيني لا قلبتك كياله جيني لا قلبتك هي كياله بركدي يغو هرده جيني لا مركن بناتي دارغني ان حق بارو لهن labada gaar isma daba socda marka wani super barka ee super bar socda wada jeeyay ayuu kala baxdaa in bool wada dibaanu kala marku waa iska dhabcan oo baahan dhafuruura ka bislaatay bidhi dhafuruura ka bislaaday ka bislaatay tabade sadan xunug baan iska dhigna unug bari buu xiga unugna waa unugii unugii gawaadido xidhi ku jira unugna waa unugan wataayo xaga jeeyay ayuu ku xiga wuxuu yiri haga hagaaga hadduu ka yimaado gaarigu waa iska qarinaysa ka wadaa meel yar oo kaina lagu xaseeyo inuu ga dhexdana waa iska qarinaya inuu ga bari ugu xiga ee ku fidaya misal hadii aw de kala seego cadawgu taas kala soo maro uu soo noqon ka dhexna ku rida ka kala ku xiga de saddex raac uu soo maro gaarigaas markuu soo noqo waahdan cala hayna haddii uu ka yimaado way mahad cad helay la hadli maaye haddii uu xaga bari ka yimaado uu ugu koonaya ku ridaya haduu soo dhaafa ka dhexe haddii kala kayga tabadeed waxa xagay ka soo guuxay way xagay jeelay ugu xaga magtay magalada waqarkeeda xagay ka soo guuxay waniga ay gala maash kala gala aad gala ragii maanta uun ge kamid aha halka joogay halka casal ilaado arab dul dhig lagu naanay jiray oo ka ciidankan qaranka oo halka jooga meeshan kamid ee meelaha jooga ayaa ka si garanay badal ragga badal koodu wuduntay tabadeed waanu gal niki saddexaad markuu soo dhaafay yani maxamuud umar ilaado imi kan halka joogo dhafurti gurur iyo uruga dhax kamid aha wadiridka xabashada la xidhan oo bidu shaku taagan arka anusiga dheer maalintan indhaha saare maalinta soo qudhay in aad u dheer buu ahaayo qafiskaba madaxiisii qafisku way seystay dabad qafisku gaari ka garay waa kuwan waa kuwan waa inuu galo waa inuu galay buu yiro odayga dabadna gaarigii si xawulay tu leeweriyay isu raaci u dhici gaar meesha waa wada turuntuus isugu sidaa yiri sayro uu celiyo markuu soo celiyo waxa ka dhacay todobaad nin afar xaggi magaalada uu yaacdo laba na xaqi gaarigu u qararay ayuu yaaray aniga iyo nin loo jiray xidig leh iyo nin haybo goofure loo jiray in kala ay ka daba yacni afarti rasaas badan ku fidin saddexdi xaqan u yaacina gowaridi bay riyatay gowaridi iyo riyatay saddexdi xaqan u yaacina laba nin baa u fudud gaarsiye oo qoriyadu istay qarna qoriyay saacadii kaga degay ma garanayso nin loo jiray allah uu naxariisay loo jiray yasiin buryare oo waxa uu gaaray nin loo jiray awl moorkan ama sidoo waxa uu gaaray dabadeed markiba waa ka jiray noogu dhufay anaga waan maqlay weynoon markii oo laba dhace wadaa dhimasho iyo in dhaaw wax weyn anaga kala hubin ku ordayno ayuu sidoo noogu dhuftay waniga soo noqon weyno waxa rasaas ugu soo fiday waliga noqonay waliga markii gaadhay waay waay markaa uga fadhi soo riday xaraga fadhi soo riday waay uu ka soo noqonay markaa waay kalkeena laba qoray soo qaatay ay ka soo qaatay waay laba qoray ka soo qaatay waan soo noqonay oo ka wadid waan fuulay markaa waxa ay xogay soconaan badnay ay saayiraga bacheli degba gaadhu la isu suuta maxaa hada isbeer baro miskara ugu gelinno oo ku gujino demanoodiga mar yasan ka boodnayo meel ay dhakayta yar yar
وددوا كله بعد الله من الحي ما يري إن هلك كذا دان ما يري المركب قال إن زي محسوب ذي الذي يري مركب رصاص الله مغلى غير ما يروح كله هاي وين مركب رصاص الله مغلو رجوين هاي وين هيا بيقولي شيرينه محسوب ذي يري زقاد بالي ذي يري شر على ذي يري شو حب ذي يري شر وين يجا شو هذا وين غير ما يري وين سيد ما يري كتغني إن هذا هذا ودين الرسول لويه كاتن هالكسو كسو جب جبوا بريشة كاتن. أوكي واضح. إما كان تي ناسي. هقول لك حاجة شئنا جوده كسو أربوشتين أي واحد سوق بسنة سين أي واحد صبر بسنة سين. ترى دين مساحة وهرب في معنى تعودي. هقول لك ها. كان نود وأنا كنت أغني. ها. واحد من هين لا لا بعتني ما لها. لا بعتني بعيد. لا بعتني هذا. لا بقعد نودتين. لا بقعد قارقدولا نودن. لما قاعد قادوله ويه اذا تقدر كمان نودن ويه لما قاعد قادوله وفن تريونا كو سيدتان يا وعينك كو سيدتان عيدك كو سيدن ويه هي نودن ويه كقعد على نم ساحته تقعد على عيد وفقلو اوكي بس هي سوى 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 ما تقدر كي سوى سد عيد لبوها سوى سوى هو غا يري رو غدا قالو نم كي غدا او كرع او راعد تبي مو يعني اوكي يا ميلا كلو ده انت حتى لام الله حي ودحي صحه تساله iyo oo laga salaayay riyada balbadeenta cid ku marxaleeyay laakiin saldhiga caalamiga ciidanka uu xoog geysu bar sa suqal okay bisiga nadaa wada u dhameystirnaydeen oo madaficiin baa ku hagaajisay waxa ka wada taa braag oo mar إن المرئي يركب بعدنا، وحبا الله قلنا جايين، تليها جودين. إذا ماذا؟ إذا كسرم، يركب بعدي. أوكي. قاب كان تيجي كذا لجو مدينة، كل واحد به المدينة قتادي توكل. ها. لما قوته، أي تيجي كذا واحد كذا مر، لما ده قتادي تيجي كذا معناه لا يستي، وطه يضرب الناس نم، توكل يوم حبيه يدوس يد عليه. لما كل إحنا كنا نتهاي هاي أوار كسب هاي أوار الغفرة، لما ده قتادي هاي. لما تبتين كذا هاي. أنا سيناي مرة ونويني كوبي تبون نويني بتين كذا. سيد علم أما سيدي ما سقى. يوبي. ويهستي. أوكي. صح. مركا. أوكي. ألقاك. برتاس بريش كذا ألقاك زوكو سو جب جبوي كل يوم حياة بكرو ده ما قلنا سيدا كأحد دولنا نوي شيلان. سفعة. أوه يمحي له هذا ما دحتي زي مركا شوبتي يمحي له هذا فرسبدي لا صوم مري حليلتي لا صوم مري ها إفتحنا مر قارو مر ورشينا دي مر كهار لينا سفيا مرنا ندم ككلي أكي أكي إيه سلام تواضيع ما أنتوا حين كوا كين هل كعيب كلو كم ذا برامج كين وايتشوك وايتشوك برامج تاريخ يا أو كهار ليا تاريخ دي صوم مري ذا وتدوات إن كيلا سديت إن كيس نودو دو دم بيجي إجيجا صوم مري ذا إسبدلا دي خدعي سيدو حرنما دي كبرنا مدون كي يدو لدي هي كعانكا iyo ribe go'itaanka Soomaaliland sidoo kale waa hadeen cid ka helayne jabhadihii igna US iyo SSDF sidoo kale iguna waxa halka ku jira laba jabhadood oo iguna ka dhisna hawdka burco sida gaashaamo ilaa inta dhaxay xalxalisa iyo jabhad kale oo iyadoo ka dhisnay Maxamed Cali Haystee la naxariistay oo afraad la oran jiray oo iyaduna gabiilay galbeedka Hargeysa ka dhisnay waxaan isku soo doobi doonaa taariikhaha iyo soo yarka badan ee Soomaalidu leedahay sidoo kale waxaan ka maqnayn dawladdi adal loo oran jiray ee ka dhisnay galbeedka iminka la yiraahdo awdal ee gobolka Soomaaliland ka tirsan dawladyan waxaan maanta halka ku hakarina qayb kale oo ka mid ah barnaamijkeena waa joog inta kan la mid ah ku kulmi doono fi amaanillaah